یک روچے من و منی سنگت دپتر ءِ کینٹین ءَ نشتگ ءُ چاہ ورگ ءَ اتیں۔ ما آئی ءِ نیم ءَ روک روک ءَ چارت، گڑا آ ملور ملور ءَ۔ من سبب جست کت، گڑا گوشتے، من ءَ 3 سال ایں کہ من مرتگاں۔ من چم چست کتاں، آئی ءِ نیم ءَ چارت۔ ہمے یکیں گپ ءِ ہمراہی ءَ سرجمیں جہان ءِ تہاری آئی ءِ اندر ءَ ایر کپتگ ءَ۔ من مدام بدتمیزے بیتگاں۔ کسانی ءَ اسکول ءَ روگ ءَ مدام زہر کتگ، ورگ ءِ ورگ ءَ زہر کتگ، لاڑکی کتگ۔ من ءَ یات نہ کنت داں پنچمی کلاس ءَ من وتی دستاں جان ششتگ، ورگ وارتگ، پچ گورا کتگاں یا بوٹانی لیس بستگاں۔ پت، برات ءُ گہار ءِ مہر من نہ دیستگ ات۔ پرائمری، مڈل، دانکہ میٹرک ءَ ہمے حال بیتگ ءَ کہ شپ ءَ وپسگ ءَ پیسر کتاب، کاپی، بستہ، بزاں ہر چیز دڑون دڑان کتگ ءُ وپتگ اتاں۔ بلے سہب ءَ چم پچ بیتگ اتاں، گڑا من دیستگ ات کہ ہر چیز وتی جاگہ ءَ انت ءُ منی بستہ گوں ڈولداری ءَ ٹیبل ءِ سرا ایر انت۔ من ءَ ہزار رند ءَ گوشگ بیتگ ات کہ شیر ور ءُ وپس، بلے من نہ وارتگ ءَ۔ بلے ہردیں سہب ءَ پاد اتکگ اتاں، داں دپ شیر ءِ تام ءَ انت۔ پیسرا و من نہ زانتگ ات، بلے کم کم ءَ زانت کہ شپ ءَ واب ءِ تہا شیر وارینگ بیتگ۔ شپ ءَ برے برے چم پچ بیتگ انت، چارتگ ہور بئیگ ءَ انت۔ من ءَ کمبل پر دئیگ بیتگ، دانکہ سردی مہ کنت۔ من ءَ لوگ ءَ مدام دو چیز ءِ سرا سک کنت بیتگ۔ یکے 11 بگر دانکہ 13 گھنٹہ دستی گدوچگی مشین ءِ سرا ءُ دومی نان ءِ کرانچی کہ آہانی سرا بہ روگن نہ بیتگ ات۔ بلے نان ءِ ہما چنڈ کہ من سر آورتگ اتاں، نہ ہچبر لوگ ءَ چہ ڈن بہا بئیگ ءَ دیستگ اتاں ءُ نہ درنگ ءَ ایری ءَ کدی دیستگ اتاں۔ ہردیں من ءَ زر درکار بیتگ ات، گڑا من ہما گدوچگی مشین ءِ نیم ءَ شتگ اتاں کہ ہمائی ءَ چہ من ءَ زہر اتکگ ات۔ ہردیں من ءَ گیشتر زر ءِ ضرورت بوتگ ات، گڑا من دیست کہ گدوچگی مشین ءِ توار داں 16 گھنٹہ بند نہ بیتگ۔ من ءَ یات انت کہ کالج ءِ داخلہ ءَ من ءَ 1500 کلدار ءِ ضرورت ءَ۔ من لوگ ءَ اتک ءُ گوشت، ہما شپ ءَ 2 بج ءَ من بست کت، گڑا لوگ ءِ چاپڑا ءَ من ءَ چیزے ءِ برمش ءِ سما بوت۔ من گوش داشتاں، داں اشکت کسے پش پش ءَ گریوگ ءَ انت۔ من چیرکائی چاپڑا اتکاں ءُ چارت، زنڈیں کانچ والا چشمک چماں باریں کدی ئینے۔ منی مات مشین ءِ سچن ءَ بندیک مان کنگ ءَ انت ءُ ارسے ہم رچگ ءَ انت۔ من جست کت، چی کنگ ءَ ئے ماتی؟ مات گڑ ات ءُ من نیم ءَ چارت ئے، گشاد گشاد ءَ ارسے ساپ کت انت، لنٹانی سرا دروگیں بچکندے آرت ئے ءُ گوشت ئے، ہما دیم والا ثریا نئے؟ ہمائی ءِ برات ءِ سیر انت۔ گوشتگ ئے سہب ءَ منی دو جوڑی گد تیار بہ بیت، پمشکا نشتگاں، بلے بندیک سچن ءَ نہ پترگ ءَ انت۔ ہمے روچ ءَ مات ءِ ارس من دیستاں، من مارت کہ من ءَ کسانیں کارے کنگی انت۔ من کارے پٹت ءُ ونت ہم۔ اودا ایف اے سرجم بیت ءُ ادا دپتر ءَ کارے ہم رست۔ من لوگ ءَ مات ءَ ہال دات۔ آ چہ وشی ءَ گل ءَ بال بیت۔ ہما دمان ءَ شیرکنی میتگ ءَ ہیراتے کت۔ یک روچے من کار ءَ چہ لوگ ءَ اتکاں، دراج بیتاں، دم برتگ اتاں، پاد چہ تہت ءَ جال واب کپتاں۔ من پاد اتکاں داں چاراں، ناں منی بوٹ چہ پاداں کشگ بیتگ اتاں، ناں ورگ تیار اتاں۔ من مات توار کت، اماں! اماں! ماتی! او اماں! ماتی پادا، من ءَ شدا گپتگ۔ من کوکار کت، گریت، منت کت۔ بلے زاناں اے بری مات پادایگ ءِ واستہ نہ وپتگ ات۔ مات ءَ پد ما آ لوگ یل دات۔ آ لوگ چو کبر ءِ وڑا ات۔ ادا درملک ءَ وتی درستیں کاراں وت کناں۔ من دل ءَ جیڑاں کہ من کدی آئی ءِ ہزمت نہ کت ءُ کدی آئی ءَ وشی ءُ سکون دات نہ کت۔ آ منی مات ءَ، کاردار اناں۔ ہمے گپاں گوں منی سنگت ءِ دو زنڈیں ارس آئی ءِ گبانی سرا ایر اتکاں۔